آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد عبدك ورسولك وبارك على محمد وأزواجه وذريته قال النبي صلى الله عليه وسلم أرحم أمتي بأمتي أبو بكر الصديق رضي الله تعالى عنه وأشدهم في أمر الله رضي الله تعالى عنه وأصدقهم هياء الأصفر رضي الله تعالى عنه أقدرهم علي كرم الله وجهه فاطمة السيدة النساء أهل الجنة رضي الله تعالى عنها. الحسن والحسين سيد الشباب أهل الجنة رضي الله تعالى عنهما. الحمزة صدر الله وصدر رسوله. اللهم اغفر للعباس لديه مغفرة ظاهرة باطنة لا تغادر ذنبا. اللهم ارحم طبب من المبشرة والتابين من طبا وإلى المشرفين بالإسلام إلى يوم الدين. رضوان الله تعالى عليهم أجمعين اللهم اهدنا إمة المسلمين آمين. إلى سنة الرسل والخلفاء الراشدين آمين. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا خديته ولا مريضا إلا شفيته ولا منية إلا رحمته ولا ضالا إلا هديته اللهم اغفر للمؤمنين والمؤمنات اللهم اغفر للمؤمنين والمؤمنات اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات والمسلمين والمسلمات اللهم شتت شملهم اللهم مزق جماهم اللهم دمر ديارهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار রব্বানা লা তুযিক ক্বুলুবানা বাদা ইসহাইতিনা ওয়া হাবলানা মিনহু যিক্রাতান নি'মাতান আনতাল আহামিন রব্বুল আলামিন আসকারী ইদের দিনে এক মাস রোজা রাখার পর তারাবির নামাজ আদায়ের পর সালাতুল কিআমের পর আজকের এই ইদের দিনের সকালে ঈদের নামাজ আদায়ের পর আল্লাহ খোলা আকাশের নিচে হাজার হাজার বনী সামনে দিয়ে তোমার শাহানশাহ দরবারে হাত তুলি বাড়িয়ে দিলাম আল্লাহ